بسم الله الرحمن الرحيم. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم النکاح من سنتی وفي رواية أخرى فمن رغب عن سنتی فليس مني او كما قال علیہ الصلاۃ والسلام. بلال صاحب محمد شمعون صاحب کی بیٹی ساجیہ پروین کا نکاح، انہوں نے ساجیہ لکھا ہے، ممکن ہے شازیہ ہوئی. ساجیہ پروین کا نکاح آپ سے میں نے 5,000 روپے مہر کے عوض کیا. آپ نے قبول کیا؟ جی ہاں قبول کیا. ماشاءاللہ، ڈنکے کی چوٹ قبول کیا. بارک اللہ لکما وجمع بینکما بخیر. اللہ تعالیٰ اپنے فضل سے اس نکاح میں دنیا اور آخرت کی برکتیں مقدر فرمائے. اس نکاح کو اولاد صالح کا ذریعہ بنائے، زوجین میں اور دونوں خاندانوں میں محبت عطا فرمائے. اس جوڑے کو اللہ خوشگوار زندگی اور رزق اور عمر میں برکت عطا فرمائے.